گوادر کو حق دو تحریک ءِ نندانک مروچی نومی روچ ءَ برجاہ۔ بلوچستان سرکار ءِ نیمگ ءَ وزیرانی مذاکراتی ٹیم گوں زہرشانی کنوک گپ ءُ تران ءِ ہاترا گوادر ءَ سر۔ تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اگاں سرکار مئے لوٹاں نہ منیت، گڑا تاریخی نندانکے جنیں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ملک چلائینگ ءِ واستہ زر نیست، پمشکا وام زوریں۔ ٹریک اینڈ ٹریس سسٹم ءَ ملک ءَ آؤکیں وہد ءَ نپ رسیت۔ پاکستان ءِ دیمروئی ءِ واستہ المی کہ مردم ٹیکس بہ دیاں۔ کرپٹ مافیا ءِ سبب ءَ ملک ٹیکس کلچر ڈیولپ نہ بوتگ۔ دیمروئی کتگیں ملک ءَ ٹیکس دزی ءِ بابت ءَ کس فکرمند ہم نہ انت۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءَ گوشتگ کہ معیشت ءِ مھکم کنگ ءِ واستہ ریونیو گیش کنگ المی انت۔ داں وہدے کہ ریونیو گیش نہ بیت، ما ہچ کت نہ کنیں۔ پاکستان ءَ 3 ملین مردم ٹیکس دیاں، 10 لکھ مردم انچیں استاں آ ٹیکس دیاں، بلے ایف بی آر ءَ رجسٹرڈ نیاں۔ ٹیکنالوجی کارمرز کنگ ءَ ٹیکس گرگ ءَ گیشی بوتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءِ سروکی ءَ پی ڈی ایم ءِ دیوان، دیوان ءَ اسٹیئرنگ کمیٹی ءِ تجویز ءُ سفارشات پیش کنگ بوتگاں۔ ہواریں دیوان ءَ غیر حاضریں باسکاں شوکاز نوٹس دئیگ ءِ فیصلہ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان، پیٹرول بحران کمیشن ءِ رپورٹ ءُ کابینہ کمیٹی سفارشات ہم دیوان ءَ پیش کنگ بوتگ انت۔ کابینہ ءَ 38 ءَ گیش درمانانی نہاد ءَ گیش کنگ ءِ منظوری داتگ۔ بنجاہی کابینہ ءَ اسلام آباد ءَ بلدیاتی گچین کاری کنائینگ ءِ منظوری داتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار عاصم افتخار ءَ فروری 2019 ءَ ایف 16 گراب ءِ دور دئیگ ءِ بیان رد کتگ ءُ گوشتگ کہ پاکستانی ایف 16 گراب ءِ دور دئیگ ءِ ہندوستان ءِ دعوی دروگے۔ ابھینندن ءَ ہندوستان ءِ نیمگ ءَ ایوارڈ دئیگ وتی ردیاں چیر دئیگ انت۔ روکپتی بلگیریا ءِ ہائی وے ءِ سرا سفر کنوکیں بس ءَ اناگت ءَ آس لگتگ، چریشی ءِ آسر ءَ 46 مردم بیران ءُ ہفت ٹپی بوتگ۔ بیران ءُ ٹپی بوتگینانی تہا چک ءُ زالبول ہم ہوار انت، بلے انگت ءَ زانگ نہ بیت کہ چے ویل ءَ انچو چک بیران بوتگ۔ ہالانی رد ءَ بیران بوتگیں مردمانی کچ گیش بوت کنت۔ افغان میڈیا ءَ گوشتگ، سعودی عرب افغانستان ءَ دوبر وتی سفارت خانہ ءَ پچ کنگ ءَ دلمانگ انت۔ دومی نیمگ ءَ عرب رسانکدر ءِ رد ءَ اے بابت ءَ سعودی عرب ءَ چار ءُ بچار کنگ ءَ انت۔ سعودی عرب ءَ افغانستان ءَ طالبان سرکار ءِ آہگ ءَ پد اگست ءَ وتی سفارت خانہ بند کتگ ات۔ لیاری ءِ جتائیں دمگ ءَ لین ءِ بندش ءِ ہلاف ءَ موسی لین ءَ کے الیکٹرک ءِ دیما مہلوک ءِ زہرشانی، زہرشانی ءِ نیام ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو مردم ٹپی۔ مہلوک ءِ گوشگ انت کہ کے الیکٹرک ءِ سیکورٹی گارڈانی تیرگواری ءَ دوئیں مردم ٹپی بوتگ انت۔ کے الیکٹرک ءِ ردا مئے سیکورٹی گارڈزاں تیرگواری نہ کتگ۔ ہزانگ ءِ سلاہکار شوکت ترین ءِ سینیٹر جوڑ کنگ ءِ چست ءُ ایر بندات۔ سینیٹر ایوب آفریدی ءَ چہ وتی عہدہ ءَ دست کش۔ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءَ ایوب آفریدی ءِ استعفی منظور کتگ۔ سینیٹر ایوب آفریدی ءِ جگہ ءَ شوکت ترین سینیٹر جوڑ کنگ بیت۔ بنشون ءِ ردا ایوب آفریدی اوورسیز ءِ سلاہکار جوڑ کنگ بیت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ افغانستان ءِ واستہ جوڑ کتگیں ایپکس کمیٹی ءِ دیوان۔ مزن وزیر ءِ نیمگ ءَ افغانستان ءِ واستہ انسانی ہمدردی ءِ بنیاد ءَ 5 ارب کلدار امداد ءِ منظوری۔ مزن وزیر ءَ گوشتگ، ہندوستان ءَ پسیتگیں افغانی شہریانی پاکستان ءِ راہ ءَ وتی ملک ءَ واتر روگ ءَ کمک کنگ بہ بیت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نواز اینڈ کمپنی جعلی ویڈیوز ءِ پسہ بہ داں۔ شریف کہول ءِ کسہ آسر بوتگ، اگاں جیل ءَ روگ نہ لوٹ انت گڑا واتر بیار انت۔ زانگ بہ بیت، پیسریگیں چیف جسٹس ثاقب نثار ءِ آڈیو اسکینڈل ءَ پد اے معاملہ ءِ سرا باز چست ءُ ایر بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ شوگر ملز ءِ ہلاف ءَ پنجاب سرکار ءِ اپیل ءِ سرا درخواست منظور۔ آمید گس ءَ اتفاق شوگر مل، جے ڈی ڈبلیو شوگر مل ءُ حمزہ شوگر مل ءَ نوٹس داتگ۔ جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ سئے باسکی بینچ ءَ کیس گوش داشتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل ایڈووکیٹ جنرل ءَ گوشتگ کہ سپریم کورٹ ءَ 2018 ءَ اتفاق شوگر ملز ءِ چینی گڑ واتر پاکپتن ءَ برگ بوتگ۔ لاہور ہائی کورٹ ءَ کراچی بالی گراب ویل ءِ پٹ ءُ پول ءِ دارگ ءِ دستبندی ءِ سرا بنجاہی سرکار ءُ ڈی جی ایوی ایشن ءَ چہ پسو لوٹتگ۔ ءُ پٹ ءُ پولی رپورٹ ءِ دارگ ءِ دزبندی رد کتگ۔ درخواست دئیوک ءَ پٹ ءُ پولی کمیٹی جوڑ کنگ ءِ چیلنج کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بیگواہیں نودربرانی بازیابی ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ تنیگت ءَ ہچ زانگ نہ بیت کہ نودربر چون کئیا آوار جتگ اَنت۔ نودربر مئے چک اَنت، آ الم ءَ بازیاب کنگ باں۔ بلوچستان ءِ گیس ءِ جیڑہ ءِ بابت ءَ گوں مزن وزیر ءَ گپ کتگ۔ مزن وزیر ءَ سدکی داتگ کہ گیس ءِ جیڑہ گیش ءُ گیوار کنگ بیت۔ پیسریگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ گوشتگ کہ اسمبلی ءِ باسک پاد بیاینت ءُ نودربرانی آوار جنی ءَ گوں ترندیں لبزاں ایر بہ جناں۔ بلوچستان ءُ خیبر پختونخوا ءَ وہدے مردم آوار جنگ باں گڑا اے تاثر دیما کئیت کہ آ سیکیورٹی ادارہاں آوار جتگ اَنت۔ آوار جتگیں مردم 10 سال ءَ پد یل دیگ باں یا آہانی لاش چگل دئیگ بیت۔ گوں نودربراں مذاکراتی کمیٹی ءِ چیئرمین ءُ صوبائی وزیر سردار عبدالرحمن کھیتران ءَ گوشتگ کہ نودربرانی بازیابی ءِ واستہ باز جہد کنگ ءَ اِنت۔ نودربر گلاں گوں دزبندی کہ مارا کمو مہلت بہ دیاں، ما اقتدار ءِ لالچ نہ ایں، مہلوک ءِ خدمت ءِ واستہ اتکگیں۔ وانگجاہاں فورسز ءِ بابت ءَ سروزیر ءَ گوں صدر ءَ گپ کتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ نودربر فصیح بلوچ ءُ سہیل بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاف ءَ نودربرانی گلانی زہرشانی ءُ ننداک برجاہ۔ نودربر گوستگیں 16 روچ ءَ چہ زہرشانی ءَ نشتگ اَنت۔ بلوچستان یونیورسٹی ءَ ہوار ءَ کوئٹہ ءِ اے دگہ یونیورسٹی ءَ ہم کلاسانی بائیکاٹ کنگ بوتگ۔ پنجگور ءِ دمگ گچک ءَ گوستگیں 5 روچ ءَ دگ ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ فورسز ءَ مارا شہر ءِ نیمگ ءَ روگ ءَ دارگ ءَ اِنت، چہ ایشی ءِ سبب ءَ ما نادراہی ءُ ایمرجنسی ءِ سبب ءَ پنجگور شہر ءَ شت نہ کنیں۔ پنجگور ءَ روگ ءِ واستہ مارا چہ فورسز ءَ اجازت گرگ کپیت۔ بنشون ءِ رد ءَ گچک ءِ روڈ ءَ فورسز ءِ سرا تراک ءَ پد روڈ ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ پیسریگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ بائد ایں آمید گس ءَ مہلوک ءِ واہش ءَ پد فیصلہ مہ باں، ہمک ادارہ وتی آئینی سیمسرانی تہا کار بہ کن۔ ملک ءَ ہم روچ نوکیں اسکینڈلے دیما پیداک اِنت۔ کس گوشت نہ کن کہ آڈیو ءِ توار پیسریگیں چیف جسٹس ءِ نہ اِنت۔ مریم نواز ءُ نواز شریف پندل ءِ درچ ءَ سزا دئیگ بوتگ اَنت۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ پیسریگیں صدر آصف علی زرداری ءِ ہلاف ءَ امریکہ ءِ پراپرٹیز کیس ءِ گوشدارگ۔ آصف زرداری ءِ ضمانت ءِ درخواست ءِ سرا نیب ءِ نیمگ ءَ پسو جم۔ آمید گس ءَ پیسریگیں صدر ءِ ضمانت 14 دسمبر ءَ داں دیما برتگ۔ پنجاب ءِ گیشتریں دمگ مج ءُ تامور ءِ آماچ، فضائی آلودگی ءِ سبب ءَ پنجاب سرکار ءَ کارگس، اسکول ءُ کالج ہفتگے 2 روچ ءَ بند کنگ ءِ فیصلہ کتگ۔ اے فیصلہ 27 نومبر 2021 ءَ داں 15 جنوری 2022 ءَ نافذ بیت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ آلودگی ءَ چہ رکگ ءِ ہاترا دائمی ماحولیاتی تحفظ ءِ منصوبہ المی ایں۔ سیالداریں ادارہ ءَ آلودگی ءَ چہ رکگ ءِ ہاترا گوں صوبہانی ہواری ءَ حکمت عملی ٹہینگ بہ بیت۔ مئے منشور ءِ درچ ءَ پاکستان ءَ آلودگی ءَ رکینگ اولی ترجیح ایں۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوں امریکی ایوان نمائندگان خارجہ اموری کمیٹی چیئرمین گریگری میکس ءَ گند ءُ نند۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ ہواری دلچسپی ءُ افغانستان ءِ جاورحال ءِ سرا گپ ءُ تران۔ آرمی چیف ءَ گوشتگ پاکستان دمگ ءِ ایمنی ءِ واہشمند اِنت۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ پنچ دگہ نادراہ بیران۔ بیران بوتگیں مردمانی کچ 28,668 ءَ سر۔ پاکستان ءَ تنیگت ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 12,85,510 مردم اثرمند بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 315 نوکیں نادراہ دیما اتکگ۔ ملک ءَ ڈینگی ءِ نادراہ ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پنچ مردم بیران۔ لاہور ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ اے سال ءَ گوں ڈینگی ءَ بیران بوتگیں مردمانی کچ 126 ءَ سر بوتگ۔ ڈینگی ءِ گرودار ءِ ہاترا محکمہ جان سلامتی ءُ سرکار بے سوب۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون منظور وسان ءَ گوشتگ، ملک ءِ سیاسی جاورحال ہراب اَنت ءُ آؤکیں 3 ماہ باز ارزشت دار اَنت۔ بوت کنت نواز شریف پدا بئیت، انگت ءَ دگہ بازیں آڈیو ءُ ویڈیو دیما کایاں۔ دسمبر ءِ ماہ ہترناک بوت کنت۔